ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي کپرو مان خبر ڏيندا هلون ته کپرو ۾ ڊگري ڪاليج کپرو ۾ قائم احساس ڪفالت سينٽر تي کپرو تي 13 ڏينهن اڳ بينظير انڪم سپورٽ پروگرام جا 12,000 وٺڻ جي لاء آيل کپرو لڳ ڳوٺ امين درس جي رهواسڻ پيرسن عورت شريمتي مومل زال سونو کان آڱوٺو هڻائي ٺڳي ڪري 12,000 ڦريندڙ عمير قائمخاني اومني ڪميونيڪيشن ايجنٽ حارث قائمخاني خلاف کپرو پوليس توڙي Habib bank ۽ Benazir income support programme آفيسرن ڪا به ڪارروائي نه ڪئي. کپرو جي سماجي اڳواڻ معصوم مصطفيٰ ڪنڀر ان متاثر عورت شريمتي مومل جي فرياد سوشل ميڊيا تي رکڻ بعد بينظير انڪم سپورٽ پروگرام انتظاميا جاڳي پئي. نڪتل لوڪيشن تحت متاثر عورت مومل کان 13 ڏينهن اڳ ٺڳي ڪيل پئسا ڦريا ويا هئا. جنهن بعد عمير ڪميونيڪيشن پاران حارث قائمخاني ٺڳي ڪري ڦريل پئسا اڄ واپس ڪيا ۽ عورت آڏو ڏوهه جو اعتراف پڻ ڪيو. عورت دانهيون ڪيون ته منهنجا پئسا چوري ڇو ڪيا ۽ حارث قائمخاني اعتراف ڪندي رهيو ۽ چيو ته مون کان غلطي ٿي ان باوجود کپرو پوليس ايجنٽ خلاف ڪا به ڪارروائي نه ڪئي. اڄ ٻيهر عمير اومني ڪميونيڪيشن ڪم جاري رکيو ۽ کپرو جي سانحه وندن حڪومت کان مطالبو ڪيو ته عورت مومل کان ٺڳي ڪري پئسا ڦريندڙ خلاف ڪيس داخل ڪيو وڃي، عمير اومني جو ڪانٽريڪٽ ختم ڪيو وڃي، ٻي صورت ۾ احتجاج جو دائرو وڌايو ويندو. ۽ منهنجي صحيح لڳي ڪونه تڏهن هن چيو پهرين تون مون کي اڌڪار ڪارڊ نمبر ڏي آئون اسلام آباد موڪلان پوء تواري صحيح ايندي پوء سومر جو تون اچجان پئسا کڻي وڃجان. هي مون کي چئي اڄ آئون آئي سومر تڏهن هو ماڳهين آيو به ڪونه ٻئي وٽ چيڪ ڪرائي ٿو ادي توارا پئسا نڪري ويا. ان ڀانء ڪڍتا آهي منهنجو ڀاء ٻيو ڪير ڪونه ڪڍي جنهن منهنجو لمبر وٺتو آهي نه ان. ان کي اوهين گولي هٿ ڪريو نه. ها آئون پنج چڪر هي ڇهون چڪر آهي. نه ڇهه پنج چڪر هو. منهنجي صحيح ڪونه لڳي. پهرين سومر تي آئي جڏهن منهنجي صحيح وٺي مون کي چئي ادي تواري صحيح لڳي ڪونه مون کي ڪارڊ نمبر ڏي اسلام آباد موڪليا پوء هڪ نه سومر تي اچ ٿا. جڏهن اڄ سومر آئون آئي تڏهن هو ڀائي آهي به ڪونه. انهن وٽ چيڪ ڪرائي ادي توارا پئسا نڪري ويا. ائين پيا ڪرن ڏس نه. هاڻ پوء آئون ڇا ڪران منهنجا غريبن جا ڇا جي لاء پئسا نه وٺن. اڄ منهنجا نڪري سڀاڻي ٻيا جا نڪري اسان غريبن. سم آهي نه هيڏي پئي آهي مون وٽ ڀاء. ادا سم آهي مون کي ملن ٿا نه هي ڏس. آئون ائين نه ڪو ڪوڙ ڳالهايان نه ڪو ٻي هي ڏس سم پئي آهي بي نصيب. ڏينهن هي ڇهون ڏينهن آهي پوء انهن وٽ ڏنڊ ڇا جي لاء منهنجا چوري ڪيا؟ منهنجي صحيح لڳي تڏهن ان لمبر وٺندو نه تڏهن چوري ڪڍيا آهن نه پئسا منهنجا ڇا جا لاء ڪڍيا؟ اڄ منهنجا ڪڍي سڀاڻي ٻئي جا ڪڍي پئسا. ايترا ڏينهن مون کي چيو تون سومر جي اچ. ڪلهه سومر جي آيو ته هو ڪمپوٽر آهي ڪونه. ان ڀاء سڃاڻي مون کي چيو ادي توکي اڃا ڪونه مليا. مون چيو ادا مون کي ڪونه مليا. ڪارڊ ڀاء چيڪ ڪريو ادي توارا پئسا نڪري ويا. گهڻا آهن؟ هڪ، ٻه، ڳڻتي جا. 3، 4، 5، 6. بابا 12,000 مليا من ان چوري ڇا جي لاء ڪئي آهي؟ اما غلطي ٿي وئي. غلطي ٿي گئي نه ادا اڄ منهنجا ڪڍيا سڀاڻي ٻي الله جو قسم هي پورو اڄ مون کي ڇهون چڪر آهي. پهرين سومر تي آهي. هيترا ڏينهن چيو ادي تواري صحيح لڳي ڪونه ٿي. ادا هو صحيح ڪونه ٿي لڳي مون کي جئي سومر ٿي اچ ته. پوء جنهن منهنجو ڪارڊ نمبر ورتو نه ان ڀاء چيو مون کي ادي ٿئي گيو بابا مهرباني اوهان جي اوهين منهنجا ڀاء آهيو. هو چئي ته اسان ڀلائي ڪئي هو چئي اسان منهنجي لاء سڀ هڪ جهڙا آهيو ها منهنجا الله مون کي ڏنا ها الله ڪندو اوهين ٻچن مان خوش. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.